میزبان کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو جناب فور پلر سرائیکستان ٹی وی۔ تے ہیں وقت ساݙے نال موجود ہن، صحافی ہن، ݙو میݙے نال موجود ہن جناب، اور ہن ہک ہن پاکستان جائے نما دے بیورو چیف ہن سلیم قریشی صاحب، تے ہیندے نال نال ساݙے نال کھڑے ہن خبریں اخبار دے ڈاکٹر مرید لنگاہ صاحب۔ تے انہاں نال اڄ ڳالھ کریندوں اور انہاں کوں پچھدوں کہ جناب پاکستان دے وچ اور خصوصاً ساݙے ضلع راجن پور دے وچ صحافت حوالے نال تے انہاں دے مسائل دے حوالے نال تے اڄ کریندے سے گپ شپ اور آؤ اساں تہاکوں وی ݙکھلیندوں۔ جی قریشی صاحب، کیا حال ہن تہاݙے؟ اللہ دی رحمت ہے، ٹھیک ٹھاک۔ اچھا قریشی صاحب، تساں ساکوں ذرا ݙسیسو کہ تساں صحافی کتنے عرصے کوں تساں جیڑھے نا اتھاں صحافت کریندے پئے ہو؟ میکوں 4 سال تھی ڳئے مسلسل صحافت کریندے۔ جی۔ صحافت دے وچ اتھاں کر ساکوں کوئی مقصد ہے کہیں قسم the government دی طرفوں کوئی او کائنی کہ بھئی کوئی انہیں دے تحفظ ہوون، نہ کوئی مقصد ہے بیماری واسطے، نہ کوئی مقصد ہے مکان جیویں کالونیاں بݨدن صحافیاں دا، او تحفظ ہی کائنی۔ تے مقصد ہے گورنمنٹ دی طرفوں کوئی کائنی۔ صحافی روزانہ ایویں سمجھو کہ اپݨی قلم دے نال ہک دشمن پیدا کریندے روزانہ، لیکن اوندا کوئی تحفظ کائنی۔ اگر اساں جرائم دے خلاف لکھیندوں تے جرم والے ساݙے کوں مخالف سمجھدن، پولیس دے خلاف لکھیندوں تے پولیس ساکوں اپݨا مخالف سمجھدی ہے، سیاستداناں دے خلاف لکھیندوں تے سیاستدان اپݨا مخالف سمجھدن۔ لہذا جیڑھا صحیح معنی صحافی ہے، او تے اپݨی قلم کوں نہیں وچیندا۔ باقی پروفیشنل لوک وی ٻہوں ہن جیڑھے جناب پیسے گھن تے وک ویندن۔ اللہ دی رحمت ہے، اساں اڄ تک ایسا کم نہیں کیتا کوئی، مقصد ہے کہیں کنے پیسے گھن تے جناب اساں کوئی خبر روک ݙتی ہووے۔ پولیس دے خلاف خبر ہئی ہے تے اساں لا ݙتی ہے، کہیں افسر دے خلاف خبر ہئی ہے تے اساں لا ݙتی ہے۔ بہرحال ساکوں کافی لوگ اچھا وی نہیں سمجھدے، کافی لوگ اچھا وی سمجھدن۔ اگر ساکوں گورنمنٹ دی طرفوں کوئی صحافی کوں تحفظ ہووے، ہووݨا چاہیدا ہے لازمی۔ بہرحال ہیں ٹائم تک کوئی تحفظ کائنی ساݙے، تحفظ ہووݨا چاہیدا ہے گورنمنٹ دی طرفوں، اساکوں ہر چیز دا ملݨا چاہیدا ہے تحفظ۔ جی سلیم قریشی صاحب جناب گورنمنٹ کوں مطالبہ کریندے پئن کہ صحافیاں کوں، کیونکہ صحافی جیڑھا ہے 24 گھنٹے خطرے دے وچ ہوندے اور او اپݨے گھر کوں، اپݨے ٻالیں کوں چھوڑ تے، اپݨے رشتہ داریں، اپݨے شہر کوں تک چھوڑ تے خبر بریک کرݨ واسطے اینجھا اینجھا خطرناک جگہیں تے ویندے جتھاں دشمنیاں ودھݨ دا اور جان ونڄݨ دا وی اندیشہ رہ ویندے۔ تے ایندے نال ڈاکٹر مرید لنگاہ صاحب موجود ہن، اساں ہناں کولوں وی پچھسوں کہ جناب ساکوں بحیثیت صحافی جیڑھے خطرے چ ہوندن، ہناں کوں مزید کیا مسائل ہن صحافی ہووݨ دے ناطے، مزید انہاں کوں پچھدے سے جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں شکریہ ادا کراں تیرے ٹی وی چینل دا، ساکوں اڄ پروگرام وچ سݙے۔ تے صحافی ٻہوں ہک وݙا مقدس پیشہ ہے، لیکن حکومت اور معاشرے کنے کہیں کوں کوئی تحفظ کائنی، کوئی سپورٹ کائنی۔ حکومت دا اے حال ہے، ادارے تاں کمزور ہن۔ اساں ہر وقت عوام دی خدمت واسطے 24 گھنٹے اویلیبل ہوندوں، لیکن نہ کوئی صحافی، نہ کوئی معاوضہ ہے، نہ کوئی ساݙے ضلع دے وچ کوئی صحافی کالونی ہے، نہ کوئی ٻی ڳالھ۔ پر حالات اوکھے ہن۔ اچھا، معاشی مطلب قتل عام ہے۔ معاشی قتل عام ہے۔ کوئی جیلے بے روزگار ہے، عروج تے ہے، حکومت کنے اگر کوئی سپورٹ ہوسی، کوئی ادارے سپورٹ کریسن، تے اوندی معاشی حالت وی بہتر تھیسی، اوندی خاندانی حالت وی بہتر تھیسی۔ او معاشرے چ ہر ٹائم معاشرتی مسائل اجاگر کرݨ واسطے ہر ٹائم اویلیبل ہے، لیکن ادارے دی طرفوں کوئی تحفظ کائنی، کوئی ریسپانس اچھا کائنی۔ اچھا، کیونکہ اکثر تقریباً جیڑھے نا پرائیویٹ ادارے ہی ہن نا جیڑھے کوئی کم کرن، پرائیویٹ ادارے کریندن کہ صحافی کوں سیکورٹی دے حوالے رقماں گھن گھندن، اوندے بعد کارڈ تھما ݙیندن تے جناب اے تساں وی کماؤ تے ساکوں وی ݙیو، تے ول اپݨی مرضی تے جنے وی جنجلے چاون اوں مطلب صحافی کوں اپݨے ادارے چوں کڈھ وی ݙیندن۔ تے کیا مطلب تحفظات دے حوالے نال سارے مسائل جیویں تساں ݙسیندے پیو، تے کیا چاہیدا ہے کہ سارے واسطے مطلب ادارہ کیا کرے؟ تساں جیڑھے کوں اپݨے 20، 20 سال، 30، 30 سال ادارے کوں ݙتی کھڑے ہوندے، لیکن وقت پݨ اگر تھوڑا جیہا اوکھا وی آندے تاں او پہلے پہلے صحافی جیڑھا ہوندا، رپورٹر ہوندے، جیڑھے مختلف ہیندے وچ کم کریندا پیا ہوندے، شہریں دے وچ یا اسٹیشنیں دے اتے، اونکوں فوراً برطرف کیتا ویندے کہ جناب اعلان، چھوٹا جیہا اعلان لا ݙتا وی فارغ ہے۔ اوندے ساریاں جتنی وی کئی سالیں دی محنت ہے جیڑھی، او اونکوں مطلب یکدم ہی ختم کر ݙتا ویندے۔ تہاݙا کیا ایہو ہے کہ کیا ہوݨا چاہیدا ہے؟ کوئی اینجھی پالیسی؟ حکومت ہک اینجھی پالیسی بݨاوے جیندے وچ ٹوٹل ادارے جیڑھے ہن تاں اخبارات، پرنٹ میڈیا یا الیکٹرانک میڈیا، او ہک پالیسی بݨاون، اپݨے نمائندے کوں ہر قسم دا تحفظ فراہم کرن۔ اور ہوندے اے کائنی کوئی کوئی بندہ شکایت کرے یا کوئی ڳالھ کرے تاں او ہر ٹائم او اعلان لا ݙیون۔ اے وی نہ ہووݨا چاہیدا ہے۔ او کم گھندے پئن، انہاں کم گھنن۔ اگر معاشرے اچ ہک دی اگر رہنمائی تھیندی پئی قلم نال تاں ݙوجھا تاں متاثر تھیندے۔ ادارہ وی اوندے واسطے تحفظ فراہم کرݨ واسطے ہر پلیٹ فارم تے اوں صحافی نال، اوں قلمکار نال، اوں ورکر نال ہر ٹائم ساتھ ݙیوے۔ اساں تاں ایہ کہ حکومتی طور تے جتنا ادارے اپݨے آپ کوں مضبوط کیتی ویندن، تاں اوں نمائندے کوں تحفظ فراہم کیتے، نمائندے کوں مضبوط کرن۔ اچھا، جیویں نمائندے ودے ہوندن مختلف، جیڑھے نا اسٹیشنیں تے جتھاں مطلب خطرناک ہوندن، اتھیں ڈس ایبل تھی ویندن یا مطلب شہادت وی تھی ویندن۔ ݙیکھو نا، آئے روز تساں ݙیکھو کہ تقریباً صحافی پوری دنیا دے وچ شہید تھیندے پئن، لیکن انہیں واسطے کوئی اینجھا ادارہ، گورنمنٹ دی طرفوں یا ادارے دی طرف کنوں کوئی اینجھی انشورنس کائنی۔ تے کیا کݙیں تساں سوچے کہ بحیثیت صحافی صرف کارڈ پکڑ تے، تے جناب ونڄ تے صرف رپورٹنگ کرݨی ہے، اساں خبر ݙیوݨی ہے، کیا تساں کݙیں سوچے وے کہ تساں اگر خدا نہ خواستہ تہاݙی شہادت تھی ویندی یا ڈس ایبل تھی ویندے، تاں ولا پچھوں تہاݙے خاندان دا کیا بݨسی؟ ہوندے واسطے تساں کوئی ادارے کنوں کوئی ایہو کیتے، کوئی مطالبہ کیتے؟ اساں جیڑھا نا اوندے واسطے ادارے کنے مطالبہ ہی کروں، تمام ادارے حکومتی پالیسی دے نال چلن۔ جیویں اسٹیٹ لائف ہے، اوندے وچ تمام نمائندے جیلے نمائندگی the form fill up کریندے ہیں اساں اتھاں ادارے ونڄ تے، تاں ہوں ٹائم او وی انشورنس دا وی بندوبست کرݨا چاہیدا ہے اور ساکوں انشورنس کارڈ وی ݙتا ونڄے، کیونکہ رپورٹنگ علاقے دے وچ علاقائی مسائل وی ہوندن اور ہر ٹائم رپورٹنگ کرݨی، کلھے ہوندن، کوئی تحفظ کائنی، کوئی جان دا تحفظ کائنی، مال دا تحفظ کائنی۔ حکومت کنے پرزور مطالبہ ہے کہ صحافیاں واسطے وی ہک انشورنس پلیٹ فارم مہیا کیتا ونڄے جیڑھے، اور او پابند کرن ادارے کوں، ادارے لازمی نمائندے دی او انشورنس کرن تاکہ تحفظ فراہم کیتا ونڄے۔ بالکل ٹھیک ہے باجی، ادارے والیں کوں صحافیاں the insurance کرݨی چاہیدی ہے، کیونکہ صحافی تے مقصد ہے جیلے کوئی خدا نہ خواستہ گھاٹا وادھا تھی ڳیا، کم از کم اوندے ٻال، اوندی اولاد کوں تے کوئی بینیفٹ ملݨا چاہیدا ہے۔ گورنمنٹ کوں اے لازمی ہک قدم چاوݨا چاہیدا ہے، انہیں کوں پابند کرے ادارے والیں کوں بھئی انشورنس وی نال کرو۔ جی جناب، اساں اتھاں تساں فور پلر سرائیکستان ٹی وی دے ٹائٹل تے جناب تساں پلیٹ فارم تے سݨدے پئے سے، ساݙے ݙو صحافی، سینئر صحافی موجود ہن، سلیم قریشی صاحب تے ڈاکٹر مرید لنگاہ صاحب۔ انہاں نے آکھیا کہ جناب، صحافی معاشرے دی اکھ ہوندے اور ہر وقت خطرے چ ہوندے، اور ہوں صحافی کوں ادارہ جیڑھا ہے نا کم از کم اتنی انشورنس ضرور کرے، انہاں کوں تحفظ ضرور ݙیوے کہ جݙݨ خدا نہ خواستہ او ڈس ایبل تھی ویندے کہیں وی رپورٹنگ دے دوران یا شہید تھی ویندے، تاں کم از کم اوندے پچھوں فیملی کوں سپورٹ ملے انشورنس دی مد دے وچ۔ اور نال نال ہر علاقے دے وچ جیڑھا نا صحافی کالونی بݨائی ونڄے اور ہیلتھ کارڈ we issue کیتے ونڄن تاکہ او اپݨے بہتر انداز نال اپݨی صحافت دی جیڑھی ہے خدمات ہے او سر انجام ݙیون۔ تے ہیندے نال ہی میکوں یعنی کائنات ملک کوں فور پلر سرائیکستان ٹی وی توں ݙیسو اجازت، ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔